ڇورا ڪمائين نه ٿا، ماني ٿا گهرن اها به نه ٿا ڏين، سو هاڻي ويٺو آهيان مقام ڏي، باهي ويٺو آهيان ته مون کي وٺي هن مقام ۾ ڇڏي هلي. ڪنواري وٺ قبرستان ويجهو آ، مون کي مهرباني ڪري يار اچ. خون ڪونه نه بابا ڪونه پوندو. آئون جڏو آهيان ڏس، اٿيو به ڪونه ٿو سگهان، مظلوم ماڻهو آهيان. ڪنواري. ڪي ڪڍيو ڇو هليا بابا مهرباني ڪري هليا مهرباني ڪري هليا هليا بابا ڪهاڙي وٺ نه نه مون کي وٺي مقام ۾ ڇڏي هليا بابا مهرباني ڪري هليا يا آئون جڏو آ منهنجي جان ڇڏي. اسان جو پوڙهو صبح گهران ڪاوڙجي ويو آ. هت ڀلا توکي ڪي ڏسڻ ۾ ته ڪونه آيو. ڳالهاء ته صحيح واتي منگ تي. هين؟ هين؟ هي اسان جو پوڙهو هيڏانهن هيئن ويو آ. تو ڏٺو؟ هي مڇون بوس، ننڍڙو قد جو. ها، 8-10 ڏينهن ته ويتو به ڪونه هو. اهو تو ڏٺو؟ ڪهڙي پاسي هو؟ هن پاسي؟ گونگن مان ڦاسي وياسين. تون ڪٿي آهين بابا؟ توکي ڳوليندو وتان پيو مان، تون آهين ڪٿي بابا؟ تون آهين ڪٿي بابا؟ توکي هار پرايان مان، تون آهين ڪٿي بابا؟ السلام عليڪم ڀا ڪهڙا حال آهن؟ اسان جو پيء هٿ ۾ لٺ اٿس، ڪلهي تي ڪهاڙي اٿس، ٽوال ٻڌل اٿس. جي توکي پار پتا هجن ته مهرباني ڪري ٻڌاء، مهرباني ڪري ٻڌاء. اڙي اسان جو نوجوان پيء آ. هين؟ قبرستان ۾ روڊ تي مليو. قبرستان جي روڊ تي مليو. خودڪشي پيو ڪري قبرستان ۾. خودڪشي بابا؟ اڙي بابا جي ته اڃا عمر ئي ڪانهي ڪا ايتري. ڪري پيو ڇا ڪيونس؟ بابا خودڪشي ڪندو ڇو؟ ڪري پيو. يار بابا جمعي ڪري ته ڪو ٿو خودڪشي ڪري. اهو نڀاڳي مون چيو هو نه ڪمل ويل ۾ وجهندو. هاڻ ڳوليانس. ڪٿي ڏٺو هئي؟ روڊ تي قبرستان ۾. جمعو وارو ڀاء ته ڪونه ڏٺي؟ نه نه. هلان. ها سڏ ڪر. جمعا اڙي اچ اهو نه نڀاڳا. اڙي بابا جو ڪو ڏس پتو پيو نه پيو ڪونه پيو. پئجي ويو پئجي ويو پتو. ها؟ اهو همراهه هينئر ويو پئي. ها. پڇ مان اچي قبرستان ڏي ويو. اڙي بابا کان سوا گهر ئي کاڻي پيو اچي. جلدي ڪر ڳوليونس گهر وٺي هلونس. تڏهن چيومانء ني ڪما ڪما. هاڻ ساڳيو ضد تي هوندو. ڪمائي هيڏي مهنگائي ڪٿي ڪمايون. ڪما هل هاڻي فلم ٿي ڳچين پيو هل. آهي ڪٿي؟ قبرستان ڏي پيو وڃي. قبرستان ۾ ڇا ٿو ڪري؟ قبر خودڪشي قبرستان ماڻهو ڇا لاء ويندو آهي؟ بابا خودڪشي ٿو ڪري. ها خودڪشي ٿو ڪري. ڪهڙي خوشيء ۾؟ همراهه پيو چئي ته مون کي پيو چئي ته خودڪشي ڪرڻ. گوڏي مٿان ويو هجي. بابا هي خودڪشي ڪرڻ ڪونه ڏينداسون اهڙو قدم ڪونه کڻ گناهه آهي خودڪشي ڪرڻ گناهه آهي. بابا گناهه آهي پر پوڙهن کي ڪير سمجهائي. ها پوء سمجهايونس ٿا نه. هل سمجهايونس ٿا هل هل. بابا بابا مون کان پري ٿيو نه ٿيو نه. بابا بابا پري ٿيو ڪمايو نه ٿا. بابا ائين نه ڪر ڇو. ڪمايو نه. اب ڪمايون ٿا. باتڙا جي بي نظر جاري اڃا پئسا ملندا هئا بچي ويا پري ٿيو. پوء ته توکي ڪيئن ملندا تون ڪو مائي آهين يا تون مرد. آئون ڏس جڏو آهيان نه. توکي نه نه بابا ڳالهه ٻڌ بابا تنهنجا هي 50,000 گهرن وارا توکي وٺي ٿا ڏيون نه اسان. ڪونه وٺي ڏنا مون کي. بابا تون ائين نه ڪر. هي ڇا پيا ٻڌون تون بابا خودڪشي ڇو ٿو ڪرين. بابا مهانگائي آ ڪجهه ڪونهي مڃان ٿو مرڻ نه. اڙي پوء اسين توکي ڪمائي کارائين پيا ڪهاڙي لڪا. ۽ اوهين نٿا ڪمايو. اسين بابا هاڻي اڄ کان پوء ڪمايون ٿا نه. ڪمايون ٿا ڪونه ڪمائيندا نه بابا ڪمايون ٿا. آئون اڄ مزوريء تي ٿو وڃان ڪم تي هتي. ڪم تي. آئون سرن جي بٺي تي ٿو وڃان بابا. بابا. بابا هاڻي ڳالهه ٻڌ تون هينئر خودڪشي ڪرين ٿو توکي خبر آ ته اسان ٻئي ڀائر بيروزگار آهيون ڪمايون ڪونه ٿا نڀاڳ آهيون نه هاڻي جيڪڏهن هينئر توکي خبر آ تون ههڙي سيزن ۾ جي خودڪشي ٿو ڪرين هوڏانهن پاڪستان جا حالات خراب لڳا پيا آهن هو I M F جو وفد ويٺو آهي شهباز شريف سان نائين تاريخ تائين ملاقاتون پيو ڪري اهو ملاقاتون ڪري پئسا ڏين ته ملڪ ۾ پئسو ايندو ته خوشحالي ايندي اسان کي به روزگار ملندو هينئر جي تون هن حالاتن ۾ خودڪشي ڪندي توکي خبر آهي اڃا 3600 روپيه جو بابا ڪفن آهي اسين ٻئي ڀائر بيروزگار آهيون انهي کان پوء تنهنجو ڪانڌ پيو گهڻو خرچ ٿيندو خبر اٿئي 300 روپيا ڪلو چانور آهن بابا ۽ 500 روپيا ڪلو گيهه آهي ٺيڪ آهي نه ۽ انهي کان علاوه تنبو کڻي اچون اهي وڇايون ماڻهو اچن تنهنجي لاء دعا گهرڻ، هينئر بابا جي تون پنهنجي پاڻ کي ماريندين گهٽ مان گهٽ اسان جو لک ڏيڍ خرچ اچي ويندو، سو مهرباني ڪري هينئر بابا ائين نه ڪر، هي ٻه ٽي ڏينهن صبر ڪر، ملڪ جا حالات صحيح ٿين، اسين به ڪمائڻ جهڙا ٿيون، بابي کي اسين پوء هر ڪنهن ڳالهه ۾ ڪونه ڇڏينداسون، ها. ڪمائيندؤ نه؟ ها اهو توسان هاڻي. واعدو ڪري. ها اهو توسان واعدو اسين ڪمائينداسون، بس رڳو ملڪ بحرانن مان نڪري، ملڪ ئي سڄا حالات خراب هن ته اسان جو ڪهڙو ڏوهه آهي، مٿان حالات خراب ٿي ويا آهن بابا. بابا تون مٿان کان حالات خراب ٿي ويا آهن تون اسان جي ڳالهه کي سمجهه ٻه ٽن ڏينهن ۾ ملڪ جا حالات صحيح ايندا ڊالر ريٽ ڪري پوندو گيهه سستو ٿيندو تون ويهي کائجان هي ٻه ٽي ڏينهن رڳو اسان کي بس اسان کي هاڻي دعا ڪر اسان کي دعا ڪر. ٻڌ گهرن جا پئسا لکي ويا آهن. اهي 50,000 آهن اهي ته اسان تنهنجي نالي لکرايا آهن. مهرباني ٿئي. اهي به مار پني ڏين ڪونه ٿا ڏيندا ته بابا انهي تي به تنهنجو حق آهي نه ها اهي ڀلا ملن ڀلا پوء خودڪشي ڪجان نه ڀلا انهي مان تنهنجو خرچ پاڻي ٿيندو ٻه ٽي کٿ ماڄاريون ڪو خيرات ٻيرات ته ڪنداسون ئي ائين مري ويندي ته پوء فائدو ڪهڙو؟ ملائڪ لٺيون هڻندئي بابا هينئر خودڪشي ڪرڻ جو ٽيم ڪونهي ڪو. ها بس مهرباني ڪجو ڪما هاڻي ڪمائينداسون. ڀلي ادا کان پڇ ادا به ڪمائيندو؟ ها ڪمائيندين. بابا منهنجو واعدو آ. واعدو آ. اهڙو ڪمائي ڏيکاريندوسين اهڙو ڪمائي ڏيکاريندوسين جو هي ٻئي گيندا تنهنجا نه هي نسوار سان ڀريو پيو هوندو هي پئسن سان ڀريو پيو هوندو. اهو منهنجو توسان واعدو آ. ٻئي ڪمايو بس. بابا هاڻي توکي اڳو پوء نسوار جي هڪ گاڏي ڀرائي ڏينداسون پيو ڏجان. ها صحيح آ. ها. بابا الله خوشي ٻيهر خودڪشي نه ڪجان اسان ته ماڻهو نه ٿلاجا. بابا دعا ڪر دعا ڪر الله خير ڪندو. الله خير.